دنیا کی دو قسم مخلوق دے چاغا با دا قیامت نہ بعد قابل دے جنت وی اغا یو انسان دے او یو پیریان دے سنگ مکلف مخلوق چے انسان دے دا سے مکلف مخلوق پیریان ہم دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پختل دور حیات کے پیریانو وطن تتلے دے او اغیت تبلیغ کرے او دا دعوت دتلو چې دے دا پیریانو ورکڑے او رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیریان پلارا تیرے دے او سہر موز رسول اللہ صلی اللہ علیہ وسلم کول نو پیریان ورتا ولار دی چھ سوخ کے قرط اور دلے دے نو چھ خپل وطن تلار نو ٹول قوم را جمع کو او ورتا ہوئے چھ انا سمعنا قرآنا عجبا یهدی للرشد من یو داس قرآن وورے دو چھ آغا سڑی تا دسا ملار ہدایت کے تو بیاد آغی وفد راگے او سردار کونین تے دعوت ورکو او دیلارا والتا آغی تا تبلیغ دا قرآن کریم فیصلہ دادا چھ وما خلقت الجن والانس الا لیعبدون ما اس جن و انس نے دے پیدا کرے لیکن دید پارا میں پیدا کرے چھ زما عبادت پکے نازیزانو پہ انسانانو کی خز عمر دی پہ جناتو کیوں خز عمر دی سنگ چلے انسانانو اول الانسان آدم علیہ السلام دا سے دا پیریانو ان پلار چو اغا ابو الجن اس خبرہ من چونکہ انسانانی خبرہ پہ انسان کے دا چھ پدی میں پوئی کہی چھ منگا با مستحق دا جنت پہ کم عمل گرزو اغا کم عمل لے چھ منگا بے کہو او جنت تا بکیزو عزیزانو اغا صرف او صرف دا اللہ و دا اغا دا رسول حکم منل کہ اللہ و رسول ویلی چھ روٹا بدا سے خورے نو اغا سے بے خورے کہ اغا ویلی چھ پلارا بدا سے دے نو دا سے بزے کہ اغا ویلی چھ چا سر خبرے کے نو سنگا بے کے قومو للناس حسنا چا سر چھ خبرے کے نو خی خستا خبرے ہو دا فرعونیت خبرے بنکے نرمے و عجز خبرے بنکے کہ دی قرآن و دی حدیث ویلی چھ مرے بسنگا کوئی اغا سے بے کے جو اندے بسنگا کوئی اغا سے بے کے چا سر بتعلق سنگا ساتے اغا سے بے کے الحب فی اللہ والبغض فی اللہ چا سر بمینا و محبتم دا اللہ دا پارا کے او چا سر ببغض او کینم پزلو کے دا اللہ دا پارا ساتے تو ذاتیاتو بینے ساتے دا اللہ او سر باغی دے نو دا غد پارا بے بدی کے دا اللہ او سرے مقبول بندہ دے نو دا غد پارا بے خواہے دا زندگی تمام شعبی چی دی اگا بستا صرف دا اللہ دا پارا کہ خزینی او کنر دا غد دین او دا غد قرآن او دا غد علم چی سنگ پسرو فرض دے دا سی پا خزم فرض دے زمون خزو لکلمی نورد زمون خزو لمنزون سم نورد پا خدای باورو کئی چیز دکان کے ناس دے زمان غدون خزو خرد چی دا پا ٹیلیفون رانا تا پوسونا کئی دا رکاتون تا پوسونا کئی دا تحیاتو تا پوسونا کئی ما بلو رس ٹیلیفونو شو چی ہو تک اتاویلے دے پا تقریر کے ما پا کیسٹ کیا ورے دلے دے چی تحییہ نو بیاغا کیسٹ خراب شوئے دے نو دا تحییہ ستا ہوئی مالتا دا سمر عمری ویل زمان با اویا کال عمری نو اویا کال مالستا کپر او خورت تر اویا کال پورے پا تحییہ تکی دے پیشو ویل کپر میں دا میڑے اخرا چاگر پہ پویا کرے نیما دا مور اپلار میں اخرا چاگر آتا دین خود لے نی نن مور اپلار زامن دنیا دا پرخو امریکی تا ہم شپارس کئی چی دنیا او گٹی لیکن دین دا پرخ نا بیا لور آگا ورد یو اپریدی راتا ٹیلیفونو چی لور میں پلانی دیتا بدل شوی دا دے ڈاکٹر تا ہویا چی پاتی کی مال ڈاکٹر تا بدا ہوئے ما چھ زان تے نکاہ کا تا خدای پدا گا لورو شرما ہوئے لاران دلورو سپارس کئی چھڑ ماسٹر آدھا ہو ڈائریکٹر آدھا ہو پلانے دے با پاکستان شریف کی خوبیا وزیران ہم دی آبیدا حسین تاو گورا نو رے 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 دا سے لچر پکی تا سو خیال رہا دا گا لچرو سر منگم ٹھلی تا دے لچرو حکمون منگم منو دے لچرو لاندے منگم اسی دا خزی ندی دا زمون پا کورولو کی چه ناشتی دی عزیزانو دا خزی ندی خزا در توخیم تا سو طول بے اومنے
اوس چکور تا لار شئی نو اخپلو خزو تا داسی او گوری چه دا خزا دا او کخرا دا تا سپوشو خزا دیتا او عبداللہ ابن مبارک حج تا تلیو دا حج نا چه ازگار شو را روان دی پلارا که او بودای خزا ناستا دا او سادر پزانا چولی دی زان پتکڑی دی دا چه او کرتا چه دا خو زنانا دا نو دیور تا وی چه السلام علیکی ورحمت اللہ دی بودای تا وی نا بودای ورطا دا پلاو لان دی وی چه سلام قولا من رب الرحیم اغا آیات ورطا وی چه جنتیان سوخ کی جنت تن نوزی او ملیکی ورطا پا دروازہ کی ولاری وی نو ملیکی بدا سلام جنتیانو تا کئی چه سلام قولا من رب الرحیم دا قرآن آیات وی او عبداللہ ابن مبارک لے دا سلام جواب ہے نو عبداللہ ابن مبارک ورطا وی چی بودھائی دلتا سکے چی ناس تائی نو دا بودھائی ورطا بیا دا قرآن آیات ہو چی سبحان اللذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى نو عبداللہ ابن مبارک وی چی دا پوئی شمعان چی دا بودھائی دا حج نفارق شویدہ او اس بیت المقدس تروانا قرآن ورتوئی دا قرآن جبا کی ورتوئی چی دا حج دا کار داو چی دا حج دا زیارہ شما حج بیت المقدس تروانا نا دا قرآن آیات ورتوئی خز دیتوئی دا اس تبلیغی جماعت کے دا خزو جماعتو نمشتا خزو چکم دین پکیز دا کرے بعضی ملیان را پاسی دا خزو تبلیغ نشتا دا خزو تبلیغ نشتا نا یا تمیمی مال دا خزو تبلیغ نشتا بایسکوپ تر تلل نشتا خلق کے دے من دانا او خیجا دا خزو تبلیغ نشتا نن زمان خو خزو لا تبلیغ زیاد فرق